هتي؟ مسئلو اهو آهي ته منهنجو ماسات علي جان جي بيعزتي ڪري اسان جي گهر ۾ ڦري ڪنهن ڪري بيعزتي ڪئي اٿس؟ هوتن. ها. ۽ پوليس اسان اين سي ڪٽرائي اسان جي اين سي پوليس نه ورتي ابتو ئي اسان تي ڪيس پوليس ڪري اسان جا ماڻهو ٿڪي ڪري کڻي وئي ۽ اسان جو مرد گرفتار ڪري کڻي وئي اسان ڪهڙو مرد گرفتار ڪري کڻي وئي آهي؟ ابراهيم چانڊيو. ها. ڪراڙو بيمار پيو ان کي زوري هنڌن مان ڪڍي ڌڪ هڻي کڻي وئي هڪڙا اسان جا همراهه ڌڪي ڪري وڌئي سدورو چانڊيو ۽ اسان جي سدورو سڪندر. سدورو به سڪندر به نالو ساڳيو ماڻهو آ. ها ساڳيو ماڻهو آ. ها. اسان جي ايف آر به نه ڪيون نه ڪجهه اڃا به اسان تي ابتو ڪيس اڃا اسان کي گهيرو ڪيون ويٺي آ پوليس اسان تي ڏينهن رات اسان جي در تي ويٺي ئي ويٺي آ. ٻيو ڇا آهي؟ ٻيو اهو ئي آ ته اسان جي بيعزتي ڪن ٿا اهي پوليس نڪري ٿي ته هو ته اچي اسان جي بيعزتي ٿا ڪن. ڇا ٿا ڪن متان اڳي. اسان جي عزتن ۾ هٿ ٿا وجهن اسان سائي لاهي پنهنجي عزت بچائين ٿا ته پوليس. معنيٰ قرآن هٿ ۾ کڻي. ها قرآن هٿ ۾ کڻي اسان قرآنن کي به لتون هڻن ٿا پوليس جهڙا اهي هوت ڀڙوا. هاڻ توهان جو مطالبو ڇا آهي؟ اسان جو مطالبو اهو آهي ته اسان سان حق ٿئي انصاف ٿئي اسان جو.